بسم الله الرحمن الرحيم نحمده ونصلي على رسوله الكريم اما بعد جنو لزات تنا توكاشين روزين فانو كميا جنو ديني اسي دي ما حضرت عروة بن زبير رحمة الله عليه دي بقو جيه في علي تكوغو بيو بيا دواما في باري دي رو حضرت عروة بن زبير رحمة الله عليه گا تابعي دواب شده ودوية تالي سورو امنان چي چيري صحابا جي حضرت زبير بن عوام رضي الله عنه تكيه تابعي حضرت عروة بن زبير رحمة الله عليه گو حضرت عمر رضي الله عنه تكيه جي مكوه لونگين وفات مفشقين تنه ايما بي حامينو مغير دي رو حضرت عروة بن زبير تكيه ميو يو غالي امنان ميميان لاري ميو يو شد حضرت عروة بن زبير تکے تادی پھٹے دگا تمنا میں چی صلی اللہ علیہ وسلم کے پھوپھی صفیہ تکے ماجی پھٹ حضرت عروة بن زبير کے خالہ کا ام المؤمنین تمنا میں چی اچھیا رو حضرت عائشہ صدیقہ رضی اللہ عنہ تکے ماجی پھٹ جنوں نے سنا جی دلاو سین حضرت عروة بن زبير کے خاندان یو یو بلاو تاں ما ٹھمیا ملے تمنا میں صلی اللہ علیہ وسلم نے سوئی میو ٹوسٹے دی پھٹ اری نے حضرت عروة بن زبير رضی اللہ عنہ تکے سیما نیکوری شیرے نیکوری دے ما چوچا تے نیکوری گا عبداللہ بن زبير رضی اللہ عنہ عبداللہ بن زبير والا صحابہ دا بابا نو نوٹھ نیکو تے او گا مصعب بن زبير اری نے نیکو 3 یوں تے کا با چاؤں نو اے اناما ٹھائی نی دے ٹھائی نی دے چھیں او 3 یوں لو دوہ ٹاؤں چا میں نارو ری جی لائیں ایمان چ پاری پھ چے لائیں با سنا شی دے دوہ لو چا میں اری لو ٹائم میں بھی رو ایں تو حضرت عبداللہ بن زبير تکیں گا دعا لو تے نو بدعا لو لے سو یا اللہ چنو تنی چی لائی چنو حجاز کے حاکم پیچھے نے حجاز کو اوچھو تے دی پیچھے نے پیر اکھا ما مصعب بن زبير کا لے بھی دعا لو تے یا اللہ چنو تنی چھیں چائیں چنو کوفہ پسرارو کو اوچھو تے گورنر اوچھو تے چنو پیچھے نے نو اری لو نے کو نیاں رے دعا پی دعا عروة بن زبير تکیں گا با دعا ما ملو دی اری کا عروة بن زبير کو جانے نی کولی کا پیورے تینے میں دعا لو لی اری کا عروة بن زبير کا اللہ سے مطلب شان بھی دعا تاں یا اللہ چنو آرو عالم کھچے نے عالم با عمل تیاو کھچے نے چنو پنیا ری میا سوا چنو ٹمیا کھچے نے پنیا ری تیوں سی پو چے نے نو اللہ پنا شان تیاو عالم تیاو اللہ پی لو پی با اری لو نے نی کو 3 یاو لو نے دعا کو اللہ شان میں لکھا نو ہوں لائٹ یہ کو 3 یوں لو یہ دعا کو اللہ لکھا نائی اری لو نے نو عبداللہ بن زبير لے بھی جی لا رہے اکھا ما حجاز کے اوچھو دے تو تیو پھ تو گئے رے مصعب بن زبير لے جی لا رہے اکھا ما کوفہ بصرہ اے گورنر تیو پھ تو گئے رے اے عروة بن زبير کو لے اللہ اللہ اٹھی علم پی لائی دے عروة بن زبير کا امیا جی سوا واری سی انی ویرو پیناری تی مصیب پو گئی یا ویرو او دی ٹائم میں تو یہ پیناری امیا جی تم پیان پوچھا کھیا گئے رے کہ اکھائے اچھی چے زون دو فقہ پینا شین رے ما پاویں گے رے مدینہ یہ ٹھکتی فقہ پینا شین مدینہ یہ ٹھکتی علی نے اسیں نہ ما عروة بن زبير تکھے گالے وی پاویں گے رے اری لو نے رے عروة بن زبير تکھے اتے وی لے یا لا رے تے ما پھ لے سرو عروة بن زبير کو اری اچھیں کھا ما دی اسلام امپائر ٹکو لوں کو اوچھو لے رہے حاکم اسلام امپائر ٹکو لوں اوچھو لے رہے خلیفہ جی کو نو نہ سایا یو کو لے لا لا نو اری لو نے عروة بن زبير کا ٹون ٹون بے ما لے وے مدینہ لے وی ما مکہ لو توارا شی شی میں تے میوٹی پیا جی دے ما توا بو اری لو نے اکو نو پھک کھورے سو لے توا میں سو پیرو ٹھو لا رہے میمی نے تو فو پھن نے تانگی لے محمد لو کھورے خلیفہ وا کھو لا رہے खोला रे खाचारो लुजी ब्याजी यावते बये न साइड से यो फिटे सोरो टूटटे ला पारे अरी लोने अरी मा ओ दी औछौटे तुरी के नो सीरो मिए ने बो थारे नेया तनिया शिदे अरा को उरवा मि सुबेर का लाइची नी नी ने युटिया बा फिले सोरो मिए ने गाव का लाकन लाइटा मिमी ये दी क्लीन ने दी तांगे दी ठी तोआ तांगे दी जा पिमी ठना या तोआ पीरो अरी दया ने बे ता अला मि खान तोआ ဒီ रो आलम सेम गांव ဖြစ်တယ်တော်တော်ကိုစိတ်မကောင်းဖြစ်တဲ့အာလုံကတော့ဒီဖိခေါ်တဲ့တော့ခလီဖာကလည်းတော်တော်စိတ်မကောင်းဖြစ်
အဲ့ဒီပြင်ထပ်ပြီးပါရှင်လေဆိုတော့ဥရဝါပြင်စုပိုင်းကဒီတိုင်းတွားနေရင်းနဲ့တနည်းအားမှာစူးလေးတစ်ခုစူးသွားတယ်အဲ့ဒီစူးကနေအစစ်သိမ်ပြီးတော့နောက်ဆုံးဒီ6-6တစ်ခုလုံးဒီခြေတစ်ချောင်းလုံးဖြတ်ရမယ်အရင်နဲ့ကြုံလိုက်ကြုံလာရတမားတော်တွေဝိုင်းကူတယ်ကူတယ်ကူတယ်ဘယ်လိုမှကူလို့မရတော့နောက်ဆုံး6-7ဖြတ်ရတော့နောက်ဖြတ်လိုက်မှာပဲအစီအပြေတော့ဖြတ်လိုက်မှာပဲနော်ဟိုဒီတတ
အဲ့ဒီလိုနဲ့နော်6ချက်မနေရောက်လာတဲ့အခါကျတော့နော်အများကြီးတမားတော်တွေကနော်တို့ဟိုခေတ်ကထုံးစည်းမိစည်းမရှိဘူးလေဒီတော့6ချက်တည်းအချိန်နော်မလုံမိအောင်ရုံးမှာဆိုလို့နော်အများကြီးချုပ်မဲ့သူတွေပါခေါ်လာဒီတော့အလုံးဝိုင်းချုပ်ဖို့လို့တော့ဘာဖြစ်စုပဲပြောတယ်မလုံဘူးမလုံဘူးတဲ့ဒါဒီမှာချုပ်နေတဲ့နော်ငါအလိုက်စကစ်လုံးနေလိုက်နော်ငါအတွက်အလတ်စကစ်လုံးလောက်တယ်ငါအတွက်နော်အလတ်စကစ်လုံးနေမဲ
سکلو نے چھچھ نالو انچی لو تریپی دوارے دریلے دوارے تو بھی ملے وے بدوما پھانی زیا چھونی زیا ملو بھو نو سو اللہ سکلو یہ لو یہ نے وے نو پی دوارے ڈبگا چھراو لے وے شبیدہ شتوار ارے لو نے اروا بن زبیر کا چھراو شبیدہ دوارے کھا چھراو نو دو انا ما شیرے تو لیو پیو رہے میں چھراو پچھے چھلا گیا نو آئے پھٹھا رہے چھراو پچھے چھلا گیا اری لو نے جولا پی رہے جولا پی رہے کا اروا بن زبیر کا اری چھراو کو اڑے اری پھٹھا رہے چھراو کو نو شی نو نہ نہ بھی جی رہے جی بھی وارے کا چھراو انا لو لیو پیو رہے رے منو ڈیلو مٹھے نے رے دی چھراو پھٹھا کھا لائی یارا دی چھراو پھٹھا لائی یارا نو دی چھراو نے گا گناری لو کھے لو نو دی چھراو نے گا نو اپی دی لو کھے لو ڈیلو مٹھے نے رے نو نا یہ زندگی ماں اری چھراو نے گا گناہ کیسا ٹکو گا ملو کھے لو اری چھراو نے دی چھراو کو اتوں چھا بیرو گا گناہ ٹکو مچولوں کھے بو بو سو بیرو نو اری لو پیو کے رے رے نو گناہ ٹکو ملو کھے بو دی چھراو نے نو دی چھراو نے لو کھے رے گناہ ٹکو مشی اری لو نے نو اروا بن زبیر اری لو نے نو نو ننے چھراو لے بے تلا تلا رے کھا چھرو نو آلوں گو نقصہ بھی پیانو آرے نو دیرو بین پھیٹے دو خلیفہ پھیٹے دو آلے ٹوڑو سی مکاو ڈیٹائیں اروا بن زبیر دلاؤ بنا شیئے دنیا مدو میرا اکاو نو پھئی کھولائی لو بھی یو لارو ماں بے تالے سو نے اچھراو بٹا بیرو سو شنگوار اری لو نے نو اروا بن زبیر مدینہ کو پیانیو نو مدینہ پیانو مدینہ والے دی درینہ پیانی بھی دیرو مدینہ میں شیرے دوری ترو میں میں آلے اور وہ بن زبیر کو اپنی ٹھو بھی چوزو کو ساؤں چوزو بوس رہا ہی کا پھیتے ہی مبو نو آلوں گا سگا باتی لے اور وہ بن زبیر کو ٹٹو کھنزا بھی لاما نو باشی لولے نو توارو ماں لولے اکاؤں تالے بادوارے اگو پیان لارو تالے سمبا بھی چھرو ٹپلے میں مبالا رو اور وہ بن زبیر کو ترو چی کوئی نی بھی اری ڈرانگارو وائی بھی تو آپیا میں اری لو نے مدینہ لوگی انٹھو بھی ساؤں اری لو نے اروا بن زبیر کا مدینہ میو یہ اوہ یاو لارو نو لوری گو لوری انو سدے سلام پیرے لوری کا باما مبیو گے یہ اروا بن زبیر کا ایسا پیو رے رے نو اتی نو رے باما سی بکاؤں گے شے نے رے اللہ کا وہ تادمی رے میاں جی پیٹھا رے اللہ کو پیٹھا رے اگی اری اللہ پیٹھا رے تادمی نہیں رے گا اللہ تیو کو پیان یوں دوالے دیدائی میں اللہ کا کو چھی نفع لن نفع اللہ پیڑھا رہے لن نفع کو چھی نفع کو تو اری رے گا ماں چھراؤں گی تو چھاؤں گو ہم یہاں جی گا زندگی ماں اتوں کیوں بھی رہے ناؤں ماما اللہ پیان بھی رو جوت والا ہی دارے باما سی مکاؤں مشوی چانے باما سی مکاؤں مشوی چانے سو بھی سر را گا او کو پھیتیں بھی بھو آپ بھی بھو لارے لو او جی کو اروا بن زمیل کا بیاؤں بیاں بیاں بھی رو نام پھیتیں بھی لائی دیرے باما سی مکاؤں مشوی چانے سو بھی دلو وہ نو یوں ڈاما بھو بے او چن چن کھا صبر ماں پائنشی لے وہ نو دیا نی چنو باتی آلے نو دیرو دکھا رکھا جائے نو اللہ چھٹے تو اللہ سندہ داری لے شی نو دکھے تو روزی تو رو گاؤں امڈن یوتا امڈن ٹھومیا امڈن پیوسی لے دو نو تو بھی ملے وے نو اللہ میاں جی سندہ نی ہم بھی جنہ دو اللہ سندہ مولی دلو میو چونگا دتے اری لو چھینی میو ری ما نو صبر اپو ما اری لو چن چن کیا میرو نو پشتہ یا میں سورا گو نو ڈی چاہوں یا لگا لے بیرو چن چتیا بارے اللہ شمت کے چنو آلوں گو دیمیا با چلن یا لینا لے گے توفیق چھم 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 چھم